filo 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 kafilo filo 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 kafilo filo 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 kafilo addu wahkasta kafilo filo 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 kafilo filo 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 kafilo filo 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 kafilo addu wahkasta kafilo filo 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 kafilo filo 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 kafilo filo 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 kafilo addu wahkasta kafilo maxaa la iga duwaysaa saldhiga lagu sheegay ya saldhig walaal maxaa ii sheegay maxaa ii sheegay saldhiga lagu sheegay sax saad dambiil baa taa waxa uu sameeyay sheeg walaal saldhiga lagu sheegay ah walaal waxa uu maadi ku xidhay baash ana siyaasada hayee macmacaanka hal la dhameeyay marka horti macmacaanka waad horta waad mahadsantahay adaan mudan maanta waxaan ku leeyahay neef la qalay oo intii dhaxda laga bacsay lagu dhex riday briiskii iyo qudaartii iyo wixii lagu wada saas waxa la leeyahay carabta waa aan tegay quruuf al dhijire alquruufiya al dhijire ka badan istaashaa ka badan marka aada u mahadsantihiin madaxa asaaran tahay sabca wadaacan anigu mna waad ogtahay dadku markay waaweynaadeen macmacaanka iyo waxaa ma jecla laakiin wiilashayda wada caruuro haye hooyo hala cunahe hala kulayl qabo ma subaxaa maanta kulayl aa jiraa bii qabow leh haye adiga nabti biyaha biyaha bii maasha allah maasha allah adiga santii maasha allah sunaad sunaad xamdu waatana haye waa kana aan soo dhaweeyo haye abtiyo aas marteen aas marteen ina guru guru gaago waayo waa mahadsantihiin walaashay macaan maadsantahay walaashay macaan waa mahadsantahay aad iyo aad horta abaalkaaga waxaan ku gudi karna ma jirto madama maanta gurigayga kuugu horeeyo oo faamiligiina aanu iswada faamili noqone waxaan jeclaa lahaa maadaama maantana ay jimcad tahay gurigan waaweyn yahay 700 waa inaad caawa nala joogtiin oo iska sheekaysano oo iska baashaalno waxaan jeclaa lahaa waxaan ku iri bal waa yahay bal wiilashana aan weydiiyey arrinta ooy sharmaki haa waa maqlay waa maqlay waa joogina dib maxaa aw joogina socow ma maxaa kuma sheegnay ooy yaa sooniga maqlay waxay lahayd baa ooy maxaa amino maxaa ka qabtaa arrinta hooyo haddaad isku raacdeen diyaar waa saxanina haa ooy maxaan kusbirni isaad dambana weekend lagu jiraa marka labada maalmo isku sii joogi karnaa maxaa dhahay labadan ee waa weekend minat subhana allah bil tartiib hadalka dejid asan ma shaqeynayo ooy adna ma shaqeysmo tahay walaalku wada hadli doona gadaal shibal suuq waxaan ku iri walaalo waa wiilashina waa dugtay waa kaasa way isku raaceen dabeedna anaguna aniguna wiilashaydu waxay dhahaan maya ma dhihi karo yaa thank you bismillaahi rrahmaani rrahiim iyagoo 60 jiray saan yihiin 20 jirka say ahay magalgalan jireen waa yaabanay bismillaahi rrahmaani rrahiim balaashay he waxaan yiri muxuu waay wiilashina way ogolaadeen anaguna de wiilashayda waxay dhahaan ma diidi karo marka wax xaaladu waa okay ah ma macna ma leh hooy waxaan ku dii sumaya maanta qadad mi joogin haddana waxaan ka baqayaa macmacaanka inuu seego hooy macmacaanka iyagaa baa lahay inuu keenay waxba dhaafi maayo shaytaanka iska naaro iska fadhiiso habar yar maandeeh walaashay sumay aawe ma arkin be way maqan tahay shopping aaday waa imaahay laakiin ha shopping ku maqan tahay miya sidii qadada ilaa hadda maqan tahay waa dukaamo waxa isku soo maraysa ma taqaan miya ilmahan hadda jiro 100 dukaan aan soo maraa la kulli saacadan waa soo waqtiga waa soo dhaw okay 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 habibti elborg البركه هذيك ايمالي يا رسالت فرتون على دمشقي هل دمشقي هل دمشقي سودو دمشقي سودو هاي انت هاي الله اضمن فرحسنه هذه اضمن فرحسنه والله ان قاركو دمشقي اللي يغ هوريسان اركينا تهي وان فرحسنه سوفرس دمشقي سوفرس الله حبيبي ما انت ما انت دغه وناكسنتهي غلط
دماشي سودو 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 دماشي غرو غرو غاغي الله حبيب الله اطن فرحسنا اطن فرحسنا واي ما كل ده شيء اي المانتي هركنتي ادي كنتي دماشي سودو اطن فرحسنا دماشي اطن فرحسنا دماشي تمام بالغرور كم مقتدي بالحيبة كم مقتدي بالشرف كم مقتدي ما شاء الله تبارك الله بلاي سو أسترنت بلاي الحمد لله تمشي سلو قل كان قيني يا سيحان سيد درشي دان كسينة درشي دان كسينة يا توحان قل دمشي قرق وقرق عقي يا فرحت الله حبيب ولك سنيد الله حبيب والله الشعب دين كانت ما شاء الله حبيب الله طب ما أصدق حبيب يا حان كلها أول الدماشي ذا هديه كوا ذا بر كوا سيسو أي والله هذا أديك با هذا كوا كله جوجو سي لا إله إلا الله محمد رسول الله حبيب فرحت وفرح سنة قب كده فرح سي هاي هذا كتوى قبية عقل دم خلاص سي بكا سي هذا كله هاي دماشي سلو هذا الله دينا دماشي دماشي قروح محمد هو ذي هديه ذا الله دماشي وما حصلت حي كنت برشا قاعد وفرح سنه وتنكي بطك كنت الله الله دماشي وتقول عادك الصوغه هي الورمه هي دماشي عادي يا بضم حسنت هذه الدقيقه كنت وتكم حصلت دماشي اد وحو فرح سنه انه قرسده ولاك قبر عليا وادي اد رنت وقروح بدن ما حصلت ثانك يو باي ثانك يو ما حصلت ثانك يو دماشي عادي يا بابا حسنت هاي حدنا انا سوكعي قول كان كوجينيا درع شيدان كو سو صار يا دماشي هاي صح انا كان هاي دماشي صح انا مره كان مره الله فرحة وين هاكم فرحسنا ما شاء الله وبرشك سيدان وطلع قري بولعي السلام عليكم. وعليكم السلام. باب صوت هذا كله بريشة كبرى. في عنت ستة. باب صوت هذا كله بريشة كبرى. في عنت ستة. كله بريشة كبرى. سلو سلو أبو. بريشة عليو. شمارك هو يدي. إن شاء الله برسونا سلام. هاي هاي وصوت هذه عرض بالكبرى. هاي هاي هاي. ها هي جريست وقتن ما شاء الله وفاء وكبحستي سمية كاله يا كاله عبرت عن سفي عن كوبر يا كاله أيوة ساكل أبا هاي أبا ساكل ما شاء الله سفرس أنت سفرس ما شاء الله ما شاء الله يا إيه ورناوي في عنتها ما شاء الله نود هذا ما هنو في عنا الحمد لله يا هذا عشبنا جيت كعونس فيتامين سي كما قناة أم لينا أم لينا يا قبلها يري أنا وحن أجي علمي لي أنت ناس سبحان الله عجيب العجيب هاي مركا عمر رسالتها ما شاء الله قروح لي الله هويدا ذاك كنت ما يعرف غير رومانس أبتهين وهوينا وابي أبيد سياسين اللي سجوا على هذا في عن أنا نروح أملينا يا داد العلا حق أنا قعدت مني إن دسنا إن أساسنا قدد ما شاء الله يا شعيل شعيل بالوسو كوري شعيل حوريرتا أيوة ولا لها عاو هالكن السحنا يان عن كهرباء قولك مسخوشة له أرتا حبريرتا سوها جاجي وها جاكسين لكن سيها جاجي ولا على حانا لابد قولو جيس كاجرتا قولو لك مرتدة لكن أيضا قولك مسخوشة له ياها سوها جاجي ناس إن اللي جوغا يان إلا إي ما أركتي كل ويكين واي يا هيا مام هاي ما شاء الله ما شاء الله قبرت ما شاء الله خلي هات كاريس يا حميس أخو شرموهن إن أنت السحنين أنا سعدانة إيه سعتها روح يا رأس حابتي لك شو ضحكت أنا
موبايل كيك محان دمية موبايل كيك دبلان ويا دمية دبلان ها ساعة مركة أصحابت هذا الجوكتي of course هاي أصحاب يا ايو أصحابت هذا خوف كمدة محاوي الديني أنا أخو شيكا بحاوي الديني السيدة ايو عليه ايو حاوي الديني سي شيك ما يخي ايا نورت شان ليه اهي وا هذا خوف كمدة ايو ايو حاوي الديني سي شيك وقوة عمد وحا عشاد عبادة وقوحة نونسادة إذن كسيتين أدي لهان عشاد ميلاس كبحان أنا كشكي قوى يرن ميش هجرتين أذا كهرباء لكن هدي شيغان ويقبت بادي إيو أعمرك محا كرتون دردا محاوا شيكاد أصابرين كفورة أو كالتقنا إيو دا صابرين ميش عمتا لين إيو نيقو تيدان كهدلا ناك بحي وحبي قمقليني مركل سوندرا دبلاوت اني اسام كو جوين مكو جوين ميا مركل سوندرا دام كو جوين انا اقنع اسمها وديدن تادي كرسوني ما يو خبت البيت انا افكي كايشا انا وحول كو شي مني امن اسمح اسمين على تكدي انا اقنع سدا ديار و مركل سوندرا دجرت انيميشن جوين اوكي هاي معن ما حس وحني من وصل جفتك تدكي جورج لها واللي هو يورداني هاي وحني سكعي أنا ما قلبت كل متقينا موقتها ها هاي ها هاي هرت أرنتي على إيش يكتي ها وأنا أشياك هاي وحليه وحك السهاد عيني كبرنا ونقول سنة يا وأنا عيب أسطوري صح مركها هدي عيب لا أسطوري وحوي كبرنا هرت وغلاشة كو وهذا وذاك تارخون أويجي بركة قفة دي عيب لأسطورة هويو هذا هو عيب أسطورة نيكر وادو تشي دايو دينين ولي جيس واح قورس دي معها لكن هذا هو معنى هو رمبا تقارن إيساي هذا هو عيب أسطورة أو يا القرسنة مصبايا القرسنة ها دي ساقا القرسنة أو يا القرسنة إيساقا ما ساقا إيساقا قرني جيس شرماك سك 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 تنكوات ولالكي قناك وجعل يهي أنا ما قرسنة طلبات هوي واقتهي ان انا اني حاس كسوتغي كبر كسوتغي حداد حاسكي وعيشت وديهيشت ويلكيغا قربهان مدو حد جوغاي يا وحان ربا ان ان قبر كدرو تاس ديارن واي ما سمي كرتا هوي تاس او كالبا وحشوني سيدي وادي وابس كجعلان لهدينا حبت كلا كولا بسمع حد هوي يدونيس هوي يدونيس او حاسكي وعيش حداد يو قسبيسيد أرين كهذا مديدة، لكن بلا يخاد إن حاسك يقعد. ورعت كوه قصبة سمال هاي، أي واحد ما كوش شجع. أنا كلام قال لي سنة دماغ حش كذا نوت محكي أنا لقى قص. الله قال محكي. هو يدي ذاك أنتي. أرين تان. هاي تري. أنا قال وحي هو يدي ده هذا. مديدة كرو. هاي. مديدة كرتيد. بس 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 شيء كذا في رجعت داعي هذا شيء كذا عقاب عنك تلتات بين قطعي أنا وانا قبل ده أنا وكو قوري الرير كود أنت كذن تكو قوري أنا وفرق نكمله صح ناكل الأروس نكمله هي محواية النين كاننا محواية تدر ونن عصبه إن أنا وقبل ده سوتش عليا يوسي والبليل بل أنا جو أنت شنة هايو بل هذا محلينه محي أرنتن تاجني محي كل طاي. وحن خوي. أنا محمد أمين ما أنا أرنكي أولي لا يقتصر عميا. محل قالت تصير ولا لك سكاي وين سما. خوي هذا بدي يسوع. أنا جو الله وحي خوي أي حكم السيء خوي صحيح ذي. عد قد بهاللي كرتو ولا أدير ولا عد ولا كوكلا كمان بهاللي كرنا. أدي صحيح هذا اللي أبغانا نهوي. وارن تي سوي انا كان غبدان وجعل هذه اون قلقاليه هوي هاي حد ادق قلقالسي او ارنتن با اوداي كاهي صح ما حد هدنا اوتر وان غورسني هوي هي انا كان فيرني حد وحا يعداتي انه اد يا دجعلي هي اما خوي ملغا يابو ولكن وحو جعل هذا سان كورو كو شيغي هوي لكن هذا بخل كي بخل واي واصحي هي كورس واي صح سوما انا لا بعلس وديني شنو انا قبل كلم انا كل هوي اي وجهنا وجهنا اوكي ايش هي سوما واحد كسرت كو قادتي وقام ورم قام ورم واي اي هوي ها هوي هل سيبا انا وكم رخصنا هي هي وكن احسن هي
ما دام قبل مركي لحوق أي أنا قبل مسكع لي دجوج تأين أنا حين وحال غيابة يوم وحال قدوه باي تصل غيابة هدي تاس الصوب حدو هدي محيا له هاي هاي وحاس مصوب حيان إيه أذى أدعي ولا الكيجة إن شاء الله وحاس أنا وأدعي الدعاء وابن أدعي وهذا وابن وهني ييه لكن هدي أرنت فشل كأي الدنيا دولهم كفر واحد مودي ما في ذي وأبو واحد لقبضه حل من البي أدون كأرنم قوة تجت أضيع البادية شو قال كورة عادي وضعونا هي أكلت كده أب من بنتي أدي مارت مايا ولا أب محل وجود من وين يكون يالب أب لما تري أنا محن كنت هدي دحضر مارت شو قطع بلون وين كده أنا قاعد أخو بلون سماه هوي أنا محن مودي إن تفيو بيت إلى ودي أروح على تقولي مايا هوي ومايا هوي وجعل هاي هوي هوي دعي هوي بس دعي هاي إلى هاي ونو ومن حوايته وحبل لك الضوبين كلا كلا مسكين تأهيه إلا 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 حوايته إلا وحبل لك الضوبين آمين آمين هاي آمين هاي معا هاي أنا جي مسرح وأوضح هذا اللي وحول مركان بحينه أذيقنا حبرتي ما ندخ أرنت أشيك وأشيك أرنت وأشيك ألقيك أبرو أرنت الله أشيكه إن هادان ده هو هجاء قبل ده هادان سوق هذا إذا وكلام بتبطل هسه ها أنا إيوه عليه أنا قاعد تعلم مين هاي بس وقاس إن جانا وينكا غرو إيمانه نيو باورك هيك صوتك أنا كودا بريك شقد انا كوكينا نايت سلمارت ما حسستا ها لوي كور وحان كداه ها لوي كده بحان غدنا 23 بليت مرسيدس اكور احسن حتى وكل سو هاد ليعتا ام سوري كان يو سي ذات اجين بليز سي هاي نيو الى حد رنت مي شوغيس باور كان مغدن كرتي شتو حفازي بعد اوكي هذا كون شجع رنتا واي بور كم بجدي كري؟ آه. يو كي واسك وقتها؟ آه. شركة ده أتجي. وعاد بس أنا مين كرتها شركة ده أتجي بور كاسوقة ده. كيس كيس أوديه واي. خلاص له واي. خلاص بده دو. بن لعك تعال من توك. ما حتى خطر ناس كذي جاينا. ماي. نيو دكتور دادي لعك تبنج جين وصعد عليه. إنفورميشن كذا. بولس كان موجود فيه. يا. يا محلها. دكتور دادي. كسمر كينوي ها لكن وحبين ماهن سدح بخور كله اوكسو دحلي لكن هل مليون اوكسو دحكره لعقتان سويسري كتيمت ولعقتي او سويسر هدا كور كان كان بلوغريجر المحسوسه ها هدا شيكت فاهمه لعقتو حيت 4 مليون صح دادين وحلوقتي سدح بخور كن صح مرك هدا وحا مقن سدح مليون يو تضرب بخور كن الور العكتاس تتكتمل ريدها يعني كان لما مالقبها رنتاد واي لكن دكتور دادي وحانو سهل نو ديك متقانا مجعيسو استعماله حد انت مقن سد حدا مليون يتضوض بقولكن مقاعي ديفرن او لاقونين او انجرين الو استعمال مفهد ان شاء الله والهيلي دونا انت كان الله يلي كاسن والهيلا اديك وحانو اسكمو مرجنوس وحان لن مدحنو معسكو ودلي انشورو ساودان كجرا أيه؟ إنشورنس يا وحصلن إيه كشغله؟ إنشورنس. إسكناف فحص أفارس إسكناف هذا. إنشورنس. لكن وح أنا جا مسؤولي دي صارن. ضد كمان تبنجي أمسين. ما فهمت؟ هذا بدين مركو وحي إنن دبق قالوا إلا أنك تبرد إجا ماركت. هدي أو دادل سوقبته؟ أيه. كان كلنا والسوقبه عليه. حلو سوقبه وين؟ ما جدوا بنو النقضية. ضد كان شيء كلام إسكو حرنت يا مانو. مركو كلي إن شاء الله. وحنو يدماني جد فعنا هيسنا نكان جدو نتخذ أنكو خبنا thank you برو كسوغا باور كين كسوطة قاعدة هذا نيو إن شاء الله كعبت خبن أنا وكسومرا إن شاء الله باي باي والله والس كوي مادي وهي أسعبتي كل هاد والقبا مانو لكن
مجراني عن ما دبي ما قال معه لعب ما مشك صباح سداني والله يبيع الغباء لقبت شقد هذا ما ها والسكو ماذا إلى أي نفكي كل بنا مجرنا واحد أنسميه أدبي أكته ها شكلان باورك مي عجبنو يعني كسكسان دي بايه كسكس نفطر كذا العقد اد وبدن تاعك كسكس تاويك بدن تاعك كذا هذا دبقل كرو هذا قال باور كان انا ما اودي يا ولا شيء اه ولا شيء ادي اد ما حسنت هاي حالت ماشي انسحري سريت سيحسي مسخش كو استالو ويهي بسيدان وابسوك عواي هردده الحمد لله الحمد لله كولي آد دمهد سنتين حدنا أنقا حد وقتك وحوقابا إذن لتشوقني مركوانو تغينا أني ويلشوا بعينا حفظنا دبنا آدينا لكن انت آنان بحين وحن ربعنا وحقوشي هيا قير وذاك فحمكوشي يقولني هذا وذاتك اوه وذاتك وحبضناك شاكي سنة مايا أريمها أريمها أنا أوني من ميو شاكاك مكما خاشي وذاتك حمكوشي قدي وذاتك دالي وضبها وذاتك وحوائي الشاكي وهدان موذاي وحد كهد ليسو هايه وذاتك وحوائي الشاكي لكي أذي آذان أقوحو مهي وايو إن ماركتي إذن أذي إيو ويلش هذا إنتان خوستك هذا الشين إيو أساقي إيو أو أني أنا سال إيو شورته أدبع وحمهاي بحوي أنا جواد نريد شيء لكن أنا وحن إسلامي يقولي شيء دي أنا كمان أنا وضع لي قوني وحن لهن ده وذات كبا ماشة لما قبلك أي وحن مود إن ده لما قفوا إسقبته ده وحول بيسوش إيه قال لكن ده هدا نوابن إدين سويس عني وإدي كورن هنا إدين ما عدنه oo aanu wixii anaga aanu doonayna idin sheegno baba anagu gurigiina u nimado labada habeen u seexanay bal intaan hadal ka bilaabin gabadhi ma joogtaa may gabadha farmashiyahan daawo aga dirsaday way maqan tahay laakiin walaashay de wiilkaaga gabadhu ka weyn yahay waa wiilkaygu horta naag nin ka weyn baa dhaqdaa leeyir Soomaalidu ma maadeen laakiin wiilkayga nolol fiican baa lagu soo koriyay marka sida awgeed la fahmo u dhisan yahay soo jeed istuu yahay waa runtaayo in waxa la yiraahdo ninku dhali karaa ku dhaqi karaa aan laakiin waxa wax kale waa jiraan meesha wiilkan waxa la yiraahdo koor shway shway u aha wallahi billahi tallahi ani horta hadalku waa qaboojiday waxaan rabay wanaag baan rabay waa qaboojinay wanaagii oo baan ku wadaa shway shwayaha wakaaso wakaaso ka baxay بل ما عادي بنا حتى مجال أو نبى حم مجال أمريكا عادي وايتاس لكن مرة دي مسك حد بر مر في استرادو يا إسكو أوكي برينو على وصان قرادة قبرتي عجي محاوب كان الحمد لله أذى عم بقو قرابة كيلين وعلى محواي تق قبرنا غير كأت قرابة عصب نقطتين غير كأت قرابة عصب نقطتين وحن لها كبر وانا دت العقله هو مر عليه هي مر مر عود باب إني بل بل وايت وحون سماه مر كان بابا كان سينا محمد أميني محمد أمين ده كبر بابا كود ضري مر كإسق أم بقى عم بنان إسق يبان ريحة إنه أرجعنا أرجع عليه شوي شوي دفعت يا شو أبرني هني إما إنك كلا جريس دفعت هذا منا عادي منا طبيعية قبل هذا هو بجسيد بقى أيه كو جيسي عن إهان وقرصنايو ما أنت بقول كيف بقول maybe هل إلا بان لسوحوين قبلها هديرون تلاشيغو إذا وير لسوح ميني الحوغة الحوغة إذا ما الحوغين إيه والحوغة إيه ما الحوغين إذا ملغة هذا كدونة طيب ما تشرتو الله أكبر وما بطلع لنبنا عشيغة سعيه أنا غم يا نين ألا نين كيربتي قرصن كرتا قروح جوك إي جمال إي جربة جليل كا أدمي ما وايسنين نجوك يا جمال يا جليل كدو ولمي ماشان شرف بلو بهاي قف كون شرف دون العين اما هقروح بدنا اما فلح ما دي دد ما اني انا كاسا اي قسمي ما انا الباب هذا شرف لهن ما حقري كسو دونت هو
محاك ساد دانت دائما شرف له هاي قرية قصي ما القرية ما بيمن لا ده عرض طبقة حيسو ها أبتيو ها أبتيو قال أبتيو فيري وأقتها ماشي الحمد لله وخير والفكاسية صح أنا جا رجع هاي مرك أنا جا أنا جربا إنه ما حالنا صح مفهمتي مرك ويلكي يكبدي بلينا نستوصل ما شك يستان سمقرة بدنك أبتيو ساشك تواي هاي أنا جا أنا لا هذا ولا لك شرماكي صح ما فهمتي صح أديك أنا قبل هذا ولا لك كان بس أنا حطك سخون هذا أنت جوك أي فهمت جيس أنت أيو ألكم هون يمد قبر بعون يمد جورجن رأيك المرتبة والنهاي مرك إن لس حق دورة في عن أنا وان حق دوري وهالك ستفرد ذو مقلسي وعي الدنيا نقول لي جيسين قبل إذا عرك أنا كم عين أنا إذا ما مدني ذا قرقة إذا كجرت أيه قرقة إذا كجرت وحوار إيه دافت وانك ما حد لين يعني لقى هذا السين إنها ترتيبة ترتيبة أنا إيش المركب ورانك كويرة محمين هالمرت ليز أي هيدي ويدي ما حد إذا كم مرمي سين إيش يكرتين ما حن كم مرمينا وحوي وانا مرمينا يو كود هذا المركب سأقول لك أقري مركي عيدي هذا كان لقب اللوضي بيوضع هذا إصدارنا لبدينا بق غي وليش هو وضع هذا لنا هاي ما فهمت هاي وحواي أنا جا قواني ذي كينينه قبل يقولكي هذا إسربان وإسربان أتكل علن كرت ملها هذا إسربنا لما لا أول بفاميلي أنا هنا أنا وحد كوضع قبل يقولك هذا إسفهمان إس أقلادان أنا قبّق بقضى إنه أحمد تريسا كودا سومها. عذلك وأكت هاي أذنوي كل هذا الشيء قبل ذي أذنوي إلى هذا الشيء وأكت هاي يا. هجي هجي وأوجه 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 مركا أرلي. لقيسو أنا جاو أبو لقيسو وصاد الشيكتاي. صح. كمان يويلكو حد ييجو إسوافقان. نعم. وأهلا وسهلا. هذا إسوافق ويانا والحمد لله نول بقى حفد دي سي صح وتقيا ولكن محمد أمين ها شرباك ما يقول يرتبوه معنا أنا كوعي هي أبو إما خل سمية وحربة إنا إسلوال هذا الشين أنا يضا عذي أيضا كل جينا بس ها إيش كيستا وحان رجينا إنا إسلوال هذا قبل ده إيسو صار دي بدل يوصلك بس أنا حتى لا سهل الله سميع بس دي بدل يكين يا إزدي جلكين يقول ده يا يقول فريش إيه فريش يقول ده أبو أبا أيوه أبو داود ما إيه كنتي ها وأكل ربي كالي كذا إيجي أنا هدوك على بيت الحناية صار صار صعب يا أي وأكل ربي هاي كالب كالب أبو كالي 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 كالب هني عيبين أوكي بالمية ما شاء الله صعب ور إلين الدين الجوجو ما أردت كلها بن ور نفتي أن أوجا يدي بابنا اللي توجا كورني لكن ودمره إن اسمعني نصدقك سما ماي ورجلا بعكارو يمنا ود الجنان لكن أوه سمية سوف ستاي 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 وحن كويدي ولا المعن سؤال كويدي سؤال شنو وحي هيد يلا أفكي إذا وح مكبر مقلاي مقطع مركب جبر لقصبة يقلو عمل بيبي ولا إكتها مارت أبو قد واقنا ولا الكا وحمر يا نعم قفل قصبي ولا يا فريدم مركب الهبل ولا الكابل
إن أبو وح قصب إيه مجران إن أنا أبي وأكنت عيسى نائه هويدي أبي وحول بو إده مديداي وأنا فرحان ما شاء الله مرك حد وحس بدلي إياه فاهم الله أنا حاسوكر لي والله وحوم سوكر لكن مرك جروج إماضي أحوجا فكرينه وفكرت هو فكرة مطة وارم مركي أنا فكري فكري حابي صوب حظ إنا إجوا أنت أنت أصلها هرت أنا جا سومالي هروح أوتر مرتي من كاوين يا كل أخي كرام ما دام أوري ده دا كاوين السنة دي لين كاوين واحد ده كاموين مكت مرك تاس صدي تاس وواحد حلين كروا كفيلنا وين أنت وإحنا ربعي وصهر وشيت خوف كاوين أكل أخر لكن أرن كلا جرت هي أرنت كلو حوانة تقانا سفر أديك هاد كهر عربت صن إحنا لقو قدرينه هوا اللي قدرينه أوكي مركي عربت صن تلقو قدري قعمنا قننا مرك أدي قعمنا قن حسوس اللي يجير قرتي حوغا لكن ولي دوي سما ها لكن حالك يا مرك يقول ستد كبعدي إنك قوس ولا بتوحي أو أي تشد لبعض يجي ستد أي إنكرت أنا قد aku sheegay sumayay hadii aniga adiga ma arad hadda aniga sidii hore ku soo noqonaayo hadda soo aniga hooyada la joogo oo walaalkay la joogo xaalku caadi iska yahay ha laakin ani walaal oo qof hadda ka hor qac soo noqdo jig soo noqdo nafteeda ku aamin karo waxaan ku sheegaa fiiri adiga oo ma aragtay aniga oo waligay soo guursan oo aan hatta kub waxba ka soo siin أيا أديك أو غرابة ربط هاد دينا ما أرتاني إيوه ريتمي علشان ريا أنا ما غرابة يا إيسو قرصة داني إحتاس ما أرت هاد غراب محاد أنت غراب محاد أنت محيطة يا إيسو قرصة داني قبر ويلي قرقو دو جوكتو شرف لها إيه يا إيسو قرصة داني ما غرابة إفير بل أوري دقيسو غراب محاد أنت رجاء أغاب كوصور نفسدي محا غراب أنت غراب كود آما ديك يا واي رجاء كوصور نفسداني وريا قبر قرقو دو جوكتا أهي محيطة وحكو هاد ليس نوينة تهي ورما أذينا كوغل نيفسن بلدوسيو مسرعي الله باقي أبي وحما خاري من كبر بك إسي أقدر فيلا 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 كفيلو فيلا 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 كفيلو فيلا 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 كفيلو أدو وحكستا كفيلو فيلا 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 كفيلو فيلا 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 كفيلو فيلا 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 كفيلو أدو وحكستا كفيلو فيلا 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 كفيلو فيلا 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 كفيلو فيلا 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 كفيلو أدو وحكستا